از طرف هیئت ناصرآباد، از طرف انجمن ناصرآباد خصوصی یک ریکویسٹ استه از مؤمنین و مؤمنات که د خانه خو نذر میده، علم برآمد مونه. سالای گذشته امی چیز که است مو مشاهده کده که خاص طور پر 7 محرم، 8 محرم، 9 محرم خانه بسیار زیاد است، نذر و نیاز بسیار زیاد است. امزو خاطر که است نذرای کس خورده نموشه، ضایع موشه. د خانه خو مردم که یک مراد دره، یک دعا می‌خوایه که دعا شونه، عزادارا، ماتمدارا دعا کنه، عزاداری کنه، اونو چیز نموشه. مو شمو امی ره دست بسته گزارش مونی، علمای کرام هم که است شمو گزارش کده که امی نذر خو ره، علم خو ره که هر قید که بدر مونین، کوشش کنین امو ره که از 1 محرم تا آخر صفر، تا چلم، 48م کرین. دوستای گل ناب، دوستا مرداد که ماشاءالله از گذشته چند سال استاد ساوند برابر نین؟ امی 10-15 سال میشه. خو ماشاءالله، ماشاءالله. از ما پیش استاد حسن جور می‌کد، اونا دیگه گفته خو دور خو تیر کد، دیگه از بعد گیر از ما آمد میتر. خو این چیزا که است منتقل شده رهی. باید هر کس که د واریخ کار کده بوره. بالکل، امو شعر که است، هم رهی نا رهی یه عزاداری. یه عزاداری، بالکل. تشکر استاد گل، خانه آباد، یک جان تشکر. خوش باشید. عقیل بھائی، مطلب چند سال میشه شمو ره د سویدن؟ یاره، د سویدن مره تقریبا اینالی 9 سال میشه. خو، 9 سال، ماشاءالله. بس د اونجی محرم چی حساب؟ محرم از پیش هم اونجی بودک، بچا محرم خوب صحیح مجلس می‌گرفتن. بسم الله الرحمن الرحیم. اللهم صل علی محمد و آل محمد. یار، تو آپ سب لوگوں کو ایک نئے ولاگ میں خوش آمدید کہتا ہوں اور یہ بہت ہی مزیدار ولاگ ہونے والا ہے، کیونکہ یار آپ لوگ دیکھ سکتے ہو محرم آ گیا، انشاءاللہ کل نہیں پرسوں پہلا محرم ہے۔ تو اوبویسلی یار تیاری زور و شور سے جاری ہے اور یہاں پہ آپ لوگ دیکھ سکتے ہو جوانوں کو کہ ماشاءاللہ ماشاءاللہ سے یار علم لے جا رہے ہیں نیچے۔ تو یار، ایک بھائی نے اندازے کے مطابق بتایا تھا، شاید غلط ہو یا شاید غلط نہ ہو، صحیح ہو، تو بھائی سے بھی پوچھوں گا۔ ایک اندازے کے مطابق بتایا تھا کہ تقریباً تقریباً 1000 علم ہے یہاں پہ۔ تو اوبویسلی یار پوچھوں گا دوستوں سے کہ آقای قربان، آقای علی، تقریباً چند دنه علم است اینجا؟ زیاد، آقای هم زیاده. آقای طالب خو گفته 1000 دنه. نه، 3000 دنه زیاده. 1500 است. علم آشنا والا. خو خو، ماشاءالله ماشاءالله. یه اندازاً تقریباً تا کی خواد شد؟ یعنی چقدر؟ خو، د یک شاو نموشه دیگه. نه دیگه، د یک شاو منده موشه، مردم نیه، بس دو سه نفر توانه. خو یار، تو یار آپ لوگوں نے سن لیا کہ تقریباً 3000 سے زیادہ علم ہے یہاں پہ۔ نیچے اور بھی ہے۔ نیچے بھی ہے، وہاں پہ عاشورہ اور چلم کا علم رکھتے ہیں۔ ہر سال میں 25 علم بناتا ہے عاشورہ کے لیے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ یار آپ لوگوں نے سن لیا، 25 علم تیار ہوتا ہے عاشورہ کے لیے۔ اور پانچویں یا پھر چھٹے محرم میں اگر آپ لوگ آؤ امام بارگاہ ہزارہ نصر آباد میں، تو یہاں پہ علم بالکل ختم ملے گا آپ لوگوں کو، کیونکہ یار جتنے بھی امام بارگاہ ہے مری آباد میں، علمدار روڈ میں، سب سے زیادہ جو مطلب علم لے جاتا ہے لوگ گھروں میں نیاز کے لیے، وہ امام بارگاہ نصر آباد سے ہی لے جاتے ہیں، کیونکہ تقریباً 3000 علم ماشاءاللہ ماشاءاللہ سے ختم ہوتا ہے یہاں پہ۔ اگر آپ لوگوں کو یقین نہیں آتا تو جن لوگوں کو پتہ ہے، جن لوگوں کے ساتھ ایکسپیرینس ہوا ہے، وہ لوگ بہتر جانتے ہیں کہ پانچویں یا پھر چھٹے محرم میں اگر آپ لوگ آؤ علم لینے، تو وہ لوگ انجمن والے کہتے ہیں آپ لوگ رک جاؤ، علم آئے گھروں سے، پھر آپ لوگ لے جاؤ۔ تو یار، آج کا ولاگ اسی حوالے سے ہی ہے، محرم کی تیاری۔ تو میں بھی یار اس کام میں شریک ہو جاؤں تاکہ مجھے بھی ثواب ملے۔ تو اس کے ساتھ ولاگ سٹارٹ کر دیتا ہوں۔ Welcome back to a new vlog. چند دنه؟ 38 دنه. 38 دنه؟ آن، عاشورا الگه، هفتکی الگه، 6 ذوالجناح الگه، 25م الگه، چلم الگه، 48م الگه. او ماشاءالله. الگ الگ برنه، نو نو. سی و چند دنه؟ 38 دنه. ماشاءالله ماشاءالله۔ یار آپ لوگوں نے سن لیا، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تعالیٰ لوگوں کی توفیقات میں مزید اضافہ کر لے یار۔ عباس مر گفت نه؟ خو خو، عباس مایه خوچم۔ خو بس یار، جو علم بناتا ہے وہ بھی آ رہا ہے، تو اس سے بھی آپ لوگوں کو ملواتا ہوں۔ یار، جو لوگ امام بارگاہ ہزارہ نصر آباد سے علم لے جاتے ہیں، یار، ان لوگوں سے ایک پرسنلی ریکویسٹ ہے کہ 7ویں محرم کے دن، علی، هفتم محرم چند خانه مایه تقریباً؟ زیاده. از 100 دانه زیاده. 140، 160. یار، مطلب نیاز بھی مطلب صحیح طریقے سے کھایا نہیں جاتا، تو اگر 1 محرم سے شروع کر لے، ہاں، صحیح ہے۔ 40 تک۔ 40 تک۔ 40 تک یار، پھر نیاز بھی اچھے طریقے سے کھایا جائے گا۔ انشاءاللہ۔ پھر ہم لوگ بولا ہوا ہے اسی طرح۔ اچھا، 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 یار۔ بولتا ہے، ہم لوگوں کا عقیدہ ہے۔ عقیدہ، اچھا یار، مطلب عقیدہ تو عقیدے، کسی کے عقیدے پہ بات نہیں کر سکتے، مگر پھر بھی یار آپ لوگ مطلب دیکھ لو، اگر 7ویں سے پہلے یا 7ویں کے بعد، پہلے محرم سے شروع کر لے 40 تک، پھر وہ اس کا نیاز بھی اچھے طریقے سے کھایا جائے گا اور نیاز بھی اچھے طریقے سے تقسیم ہوگا۔ اس طرح جب رش ہوگا تو پھر جلدی جلدی میں خراب ہو جائے گا، کیونکہ یار گرمی بہت زیادہ ہے۔ تو یار میں نے بھی اس کام میں، اس عظیم کام میں شریک ہو جاؤ، پھر آپ لوگوں سے ملوں گا نیچے بھی۔ یار، ای کلیپ د آزرگی یه، چرا که مطلب میجاریٹی آزره گو ای سیل مونه. اینجی کرزموس یک بسیار کارنده بچه هیئت، مهدی بای که درو از بال علم مردم میده. از مهدی بای اینجی درو لاین میره. مهدی بای، سلام علیکم. چی حال احوال؟ شکر، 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 شکر. مهدی بای، تیاری دیگه، بخیره؟ بخیر، تیاری دیگه. این علمار تا کده رهی درو. خو، ماشاءالله، ماشاءالله. دیگه مهدی بای، چی پیغام داری مردم امور که امو تر که سالای گذشته اوش کدین، امسال نمی‌خواین که او کار شونه؟ پیغام بلدی مؤمنین و مؤمنات مو امیر دره، الحمدلله کوشش امیر کنه، 7 محرم، 8 محرم، 9 محرم، خانه بسیار زیاد است، نذرای شی خراب موشه، مو رسیدگی هم نمی‌تنی. کوشش کنین امیر 13 بعد که بسیار روزای از اول محرم گرفته تا 40م و 48م، هر روز روز عاشورای بلدی از مو مؤمنا کوشش کنه امی نذرای خو تقسیم کنه، از او بعد هم می‌تنه، از او بعد 13 بعد بدر کنه، بسیار خوب موشنه. خو، دوستای گل، بسیار رش موشه او روز، چرا که د هر خانه رسیدگی هم نموشه. باز دزو خانه صحیح نذر مذرم باز زنده باد، زنده باد، مهدی بای، زنده باد. باز این دوستای گل روش مونین در کار کدری. باز دوستای گل، ما اینا لایت هم بری شم داونم. باز اوش کین، اینا عقیل بای هم است. عقیل بای، اینا علی بای. چی حال احوال جان؟ جور جور. دوستای گل، بسیار یک خوب بچه، بسیار یک هر دویش ماشاءالله یک خوب کارنده بچای هیئت. استا میرداد کدی عقیل بای، عقیل بای ضرورت تعریف نداره، هر دویش ماشاءالله. عقیل بای ماشاءالله خو، ماشاءالله، ماشاءالله، بسیار ما در جای میشم قصه عقیل بای مونم که ماشاءالله پورا سال کار نه و د محرم خود خو لازمی. عقیل بای، محرم اینجی اونجی چی فرق اوش مونی؟ والله محرم از اینجی مو اینمینجی پیدا شده، اینمینجی پیدا شده، اینمینجی کټه شده، همیشه هر سال ماه محرم را اینمینجی تیر کده. بس دویم دیگه اینمینجی نوحه خوانده، خدمت کده و اینمی بچه تمام شی همیشه دیگه همکاری کده، د خیر و خیرت امی محرم تیر کده. امسال هم انشاءالله دستی از مو آخر استه دیگه. امیال مون بچه د خدمت لگیا این، علمار تا منن درو. خب. امام بارگاه موسی بن جعفر رفته دی بخش ریهرسل، کمباین ریهرسل خدا قبول کنه از تمام را. انشاءالله، انشاءالله. دیگه تو خدا هر چقدر که وسته ده خدمت، انشاءالله. توفیقات چی بود مونیم. انشاءالله. دیگه محرم از اونجا هم شکری پروردگار اونجا بچه هست خوبه. باز هر جایی که بخت و نصیب بود دیگه، از چند سال همینجی نصیب موشه. بالکل. از مای. بالکل، ماشاءالله. دوستای گل، اینا استا استا میرداد که یگو تعریف محتاج نداره. استاد دیگه جان شم جور، صحت شم خوبه؟ خوش باشید. استاد، محرم هم رسید بخیر. محرم، بالکل، محرم ماشاءالله. یار ماشاءالله، اینا بسیار یک امو که مطلب آدم کار کنه گپ کم بگه، اینا از منی امزو آدمایه که کارش ماشاءالله بسیار د های لیول، مطلب گپ کم موگن. استاد، چطور تیر موشه زندگی؟ چطور تیر شده گذشته سال؟ تمام که استه کرم پروردگار، کرم خاندان اهل بیت. بالکل دیگه، انشالله بسیار خوب تیر موشه. خو، استاد، زبردست. خوش باشی. تشکر. استاد، چی پیغام داری برای مردم؟ مردم انشالله این محرم عزاداری اینا تمام که استه بلده هر جوانا که استه یک ذمہ داریه. ذمہ داری خو هر کس باید که استه بفهمه دیگه کنه دیگه. انشالله محرم باید بسیار زیاد دیگه د احترام د چیزا باید گرفته شونه، بسیار زیاد زیاد خوب گپه. خو. تمام از جوانا دیگه، از تمام عزادارا گزارش مونی که اینا بسیار زیاد ایر دیگه ذمہ داری بیگره دیگه، د ذمہ داری دیگه سبک نکنه، چیزا نکنه. بالکل. دیگه بسیار زیاد خوب گپه. خو استاد، بری امزی 5 محرم گرفته که علم علم شروع موشه، مطلب او طرف از 1 محرم شروع موشه. امزی 5 تا 9 محرم که بسیار خانه زیاده، 100 و چند خانه میرسه. ایر چی پیغام میدین؟ ای تمام امی مردم از مو که استه تمام ماشاءالله را باید د سنجیدگی ایر باید غور کنه دیگه کنه دیگه، نذر و نیاز کس پامال نشنه، چیزا نشنه، ضایع نشنه. ای بسیار خوب گپه. از اول محرم تا 48م را باید چیزا شنه، بس بسیار زیاد خوبه. بس منی ازی که استه از تمام خوبی انمیه که مثال طور پر اگر د روز 20-20 خانه هم که بدر شونه، او هم نوحه خانه هم خوب نوحه میخانه بلدیش د خانه شی، بس هم خوب نذر و نیاز خورده موشه، هم تقسیم موشه، مقصد ضایع نموشه یا دیگه نموشه نه. بس اینا د یک روز ناصر آباد د 8، 9، 10 که استه صد صد خانه یه. د ازی بس نه نوحه خوان میرسه، نه دیگه میرسه. بس د دویم گرمی بسیار زیاده، گرمی که استه بسیار زیاده دیگه. 100 خانه علم بر کدو بسیار زیاد کاری سخته دیگه. بالکل. دیگه اون دزی حساب باید کم شونه، بس بسیار زیاد خوب. اون دزی زمان که اولادای بسیار مطلب کم ماین. از خاطر گرمی هم استه ای چیزا، گرمی هم استه، بس دویم دیگه سخت کاره. بس تمام گبی مردم بله نوحه خوان مایه، نوحه خوانا این تکد، نوحه خوانا اون تکد، مقصد رسیدگی نمیتنه. اصل مقصد گبیه دیگه. خوب سے خوب جوان بگی بیا د روز 2 بجه روز بیا پنج خانه را علم شی بر کو. بس معلوم میشه که چقدر سخت کاره دیگه. هر کس که استه گپ موگه که یار اینا این تکد یا اون تکد، مگر دزو باید کوشش کنن که احساس کنن، احساس کنن. بس انشالله بسیار خوب. خب، بسیار زیاد تشکر. دوستای گل، اینا بود استاد مرداد که ماشاءالله از گذشته چند سال استاد ساوند برابر نین؟ امی 10-15 سال موشه. خو، ماشاءالله، ماشاءالله. از ما پیش استاد حسن جور می‌کد، اونا دیگه گفته خو دور خو تیر کد دیگه، از بعد گیر از ما آمد میتر. این چیزا که است منتقل شده رهی. باید هر کس که دواریخ کار کده بوره. بالکل، امو شعر که است، هم رهی نا رهی یه عزاداری. بالکل. تشکر استاد گل، خانه آباد، یک جان تشکر. خوش باشی. دوستای گل، مو یال آماده پیش صدر هیئت عزاداران حسینی ناصرآباد هزاره. سلام علیکم سردار. وعلیکم سلام. سردار، خوبین، جان جوره؟ شکر الحمدلله. الحمدلله. سردار، او ترکیب شونین تیاری شروع محرم بخیر. سردار، چی چیزا اهتمام دارین برای ازی محرم بخیر و چی پیغام دارین برای مردم؟ اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. عزادارا، ماتمدارا، امی تر خبر دارین که دیشاو ماشاءالله پرچم کشایی شده، یعنی محرم بخیر شروع شده دیگه. از طرف هیئت ناصرآباد، از طرف انجمن ناصرآباد خصوصی یک ریکویسٹ است از مؤمنین و مؤمنات که د خانه خو نذر میده، علم برآمد مونه. سالای گذشته امی چیز که است مو مشاهده کده که خاص طور پر 7 محرم، 8 محرم، 9 محرم خانه بسیار زیاد است، نذر و نیاز بسیار زیاد است. امزو خاطر که است نذرای کس خورده نموشه، ضایع موشه. د خانه خو مردم که یک مراد داره، یک دعا می‌خوایه که دعا شونه، عزادارا، ماتمدارا دعا کنه، عزاداری کنه، اونو چیز نموشه. مو شمو امی ره دست بسته گزارش مونی، علمای کرام هم که است شمو گزارش کده که امی نذر خو ره، علم خو ره که هر قید که بدر مونین، کوشش کنین امو ره که از 1 محرم تا آخری صفر، تا چلم، 48م کرین، انشاءالله نذرای شم قبول موشه، نذرای شم خورده موشه، د خانه شم، د درگه شم یک دست ماتم موشه، دعا موشه. بس اینمی یک خاص مخصوص چیزا اینمی بودک که انشاءالله از تمام شمو دست بسته گزارش استه که موسم هم که استه مینگرین گرم استه، عزادارا هم که استه چیزا موشه. امزی خاطر اگر شمو امی علم و نذر و نیاز خو ره اگر از 1 محرم تا 40م، 48م بروریم انشاءالله نذر شمو خوردم موشه، خانه شمو یک دست ماتم هم موشه، دعا هم موشه. بس امی چیز استه دیگه. انشاءالله که بلی امزی اگر امر کنین برای از مو بسیار آسانی موشه، بلی از مو بسیار لوډ استه، خدا شاهد استه، پریشانی استه. خانه بسیار آدما که استه مومنه، بار بار فون مونه که اول خانه از مو بیا، اوش موگه خانه از مو بیا، اوش خانه از مو نذر یخ شده، اوش موگه نذر مو خراب موشه، موسم گرم استه. از تمام شمو امی گزارش استه که نذر و نیاز خو ره از 1 محرم، علم خو ره از 1 محرم تا 40م، 48م کنین، بسیار مهربانی شمو. خب سردار، بری عاشورا بخیر این دفعه چی رای عمل دارین، چی مطلب پلانا دارین که بخیر گذشته سالا که او کار نشده باشه، امسال بخیر؟ مو انشاءالله کوشش امی ره مونی که سالای گذشته که استه، خدا شاهد استه، امروز هم میٹینگ بوده که شیعه کانفرنس. اول خو مو امی ره ازونا گزارش کده بودی، هیئت ناصرآباد، انجمن ناصرآباد، که امی پیدل روی که استه، طور ازی ویڈیو به طور صدر هیئت ناصرآباد ما از علامه کاظم بیجت صاحب که استه پرزور گزارش مونم که دمی آلات، دمی چیزا، امی پیدل روی ره برای خدا، برای امزو که استه نظرثانی کنین. بلوچستان شیعه کانفرنس هم امی ره گزارش مونی که بلی امزو نظرثانی کنه، تاکه جلوس هم که استه، جلوس و بروریم که استه بخیر بایه، بخیر بوره، لیٹ نشونه. یا خدا نخواسته آلات هم که استه روی بروی تمام مو استه که خدا نخواسته امو ده که پارسال یک ریزه واقعه شده که بلی عزادارا، ماتمدارا بعض چیزا که استه، الفاظ دیگه استعمال نمونم، سنگکاری کده، چیزا شده. خدا نخواسته امی طرح واقعه نشونه، یگو کلان نقصان نشونه، برای آینده از مو که استه چیزا نشونه. امینجا مو زندگی مونی، امینجا چیزا مونی، هر چی که د قراری شونه، د دوستی، پیار، محبت شونه، انشاءالله بسیار زیاد خوب است. بسیار زیاد تشکر. دویمی دیگه که است انشاءالله د 40م هم که است مو امی ره کوشش مونی. امسال هیئت عزاداران حسینی ناصرآباد که است، مو که است آخر استه. امی ره که است انشاءالله مو کوشش مونی که هر چی که د زودی شونه، هر چی که د زودی شونه، انشاءالله مو دسته خو ره که است د امامبارا برسنی. آخری یک پیغام امی است، مو خو انشاءالله دسته حسینی ناصرآباد هزاره این گذشته چند سال است که مو امی بچای ریزه را، بچای ریزه که د سر خو عمامه میزنه، کاگدی میزنه، خدا شاهد است، بسیار حساس است. مستقبل از مو قوم، مستقبل از مو مردم که است بچای ریزه از مو است. ما از دیگه دستا هم گزارش مونم که منی دسته خو دوران کاردی امی بچای ریزه را، امی بچای ریزه را خصوصا نیلین که د سر خو عمامه دیه، د سر خو کاردی دیه. خدا نخواسته باعث اگو نقصان موشه. اینا صبا از مو است، مستقبل از مو است. بسیار زیاد مهربانی، بسیار زیاد مهربانی، یک جهان تشکر. خیر نباد سردار، تشکر. دوستای گل، اینا عقیل بھئی است که کد مو، مطلب ما خو بسیار نو بچایم د پیش ازنای، بسیار مطلب از کونه نو خاناین. عقیل بھئی، مطلب چند سال موشه شمو ره د سویڈن؟ یاره، د سویڈن مره تقریبا اینالی 9 سال موشه. خو، 9 سال، ماشاءالله. بس د اونجی محرم چی حساب؟ محرم از پیش هم اونجی بودک، بچا محرم خوب صحیح مجلس می‌گرفتن. بس روزی که مو رفتی، مو بلی ازو کم بهتری آوردی. بهتری د چی صورت آوردی؟ اونجی دسته خانه خانه رواج نبود. خو. بس مو که است، مو قدی بسیاری فیملیا گپ زدی، گفتی که بھئی نذر لازم نیه که شمو که مو ره بریانی یا شیربرنج یا هر چیز بدین، اگر آو هم بدین بلی ازو قبوله. بس ما از اینجی چند دنه برادر علما جور کدم پرچم شی، بس د اونجی بردم بلی سویڈن. بس اونجی اینالی مو یک ماه پیش مو ره تقریبا موگه که فلانه 5 محرم خانه از مو باین نه. خو. زیادتر ټیم مو د روز شش خانه هم دره. خو، ماشاءالله. بس هر خانه که است مو خوب منظم زیارت عاشورا می‌خوانی، بس ماتمداری می‌گیری، خوب صحیح نوحه‌خوانی مونی، بس نذر شین خورده، بس بسیار د احترام واپس مایی. بس اینجا هم چون که خانه زیاد است، مو اینجا هم امی گپ می‌زنی همیشه که دسته خانه خانه را هر چی قس که از شروع محرم کنه بسیار خوب است. و دویم دیگه یک ریکوست دیگه هم بوده که بسیاری خانه که است بعد از اذان مغرب می‌گیره، اونا د جای خو صحیح است، اونا فکر مونن که بعد از نماز مغرب چیزا کم است، خانه کم است. لیکن هر کس اونمو فکر کده د ای ټیم موگه شاید روز گرمی مو شاو بیگری. بس ای مو ره از 15 خانه زیاد موشه. بالکل. بس مو د شاو 8 محرم جلوس پشت ذوالجناح موری، اموتر شاو عاشورا که است، هفتکیه است، ای بلی از مو بسیار ټف موشه. شاو اربعین هم اموتر بسیار. بس اربعین جلوس که واپس مایه امی سیچویشن است، بس بلی از مو بسیار سخت موشه. یکی سخت موشه، بس مو مجبور موشی دیگه که بسیاری خانه اوتر است که پیشنه سالم شش نفر رفتد. شاید او خانه والا هم راضی نباشه که شش نفر شما د خانه ما آمدین، ولی این کس نظر شی ضایع موشه. نظر خو ضایع موشه دیگه. دیگه بهتر همی است که امو ره از عاشورا بعد بگیرن یا از اول محرم بگیرن، تا امو رسیدگی میتنی و خوب عزاداری میتنی، از دل شی دعا میخوانی، عزاداری مونی دیگه. اینمی ریکوست است از تمام مردم دیگه. اینمینجی تمام اینمی بچا خدمتگار. از اول محرم اینا د امزی گرمی همیان امون رو جوری شو، 1:30، 2 بجه شاو اینا د خدمت لگیا. بالکل. دیگه امزو خاطر اینمی بچا تمام ریکوست مونه که بله مردم که همدسته خانه خانه را کم ذره چیز. بالکل، وسای گل، اینا بسیار مطلب محنت مونه د زو گرمی. و عقیل بھائی، تقریبا اینجی اندازاً یک چند خانه از اگو استه که چیز مونن؟ والله روز روز ماشاءالله زیاد شده ره. امو بچا که اونجی چړه ما سارسی مونن درو، فیملی دار موشن، باز اونا هم خود شریک مونن. فی الحال که پیش از مو استه که ما حساب کدوم، د می شار از خودون از مو تقریبا 28 خانه خو، ماشاءالله. که علم بر مونه. او تا خانه زیاد استه، ولی 28 خانه که علم بر مونه دیگه. مزید زیاد شده موره، بچا سال د سال مزید عارسی شی موشه، فیملی دار موشن دیگه. اونجا هم اینمی سلسله استه، اینجا هم اینمی سلسله دیگه جاری استه. خو، ماشاءالله. مو کار مو خدمت استه، خدمت امام حسین، چی اونجی چی اینجی. بالکل. خدمت های خو. الله شمو ره نگاه کنه. بسیار زیاد خوب، تشکر عقیل بھائی۔ یار، بہت ہی زیادہ علم ہے، ماشاءاللہ، ماشاءاللہ سے۔ یار، آپ لوگ دیکھ سکتے ہو یہاں پہ کتنا علم ہے اور ابھی اوپر بھی جاؤں گا۔ علی بھائی، چی حال احوال؟ بخیر جان، شما جور؟ شکر، شما خوبین؟ بخیر۔ یار، علی بھائی تازه از کار آمده، از کار تا فارغ شده، باز آمده دیگه د خدمت. یار، امو تر که شما اوش کدین که ازو لب چطور علم را میگیره، اینال شما از اینجا اوش مونین که بسیار یک د مشکل طریقه اینا علم را از اینجی تیر مونه، باز اونا د اون لب میله. ماشاءالله یار، اللہ تعالیٰ ان سب کو اجر عظیم دے اور ان سب کی توفیقات میں مزید اضافہ کرے اور اس سب کی جوانی کو برکت دے۔ یار، آپ لوگ دیکھ سکتے ہو۔ یار، صرف اوپر سے ہی علم اتارا ہے، نیچے۔ غول اولی یک بلوک شده؟ نه، ختم شد صبح. خو، ماشاءاللہ۔ یار، کل رات ونس اگین ہوگا یہاں پہ۔